صدر مملکت آصف علی زرداری ءِ نجی تر ءُ تاب ءِ درگت ءَ متحدہ عرب امارات ءَ روگ ءَ پد چیئرمین سینیٹ یوسف رضا گیلانی ءَ قائم مقام صدر ءِ عہدہ ءِ ذمہ واری زرتگ۔ ایوان صدر ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں جارانک ءِ ردا صدر ءَ یوسف رضا گیلانی ءَ قائم مقام صدر مقرر کتگ۔ ہمے وڑا ڈپٹی چیئرمین سینیٹ فدال خان ایوان بالا ءَ قائم مقام چیئرمین ءِ فرائض انجام دات۔ ہیلی کاپٹر ویل ءَ بیران بوتگیں ایرانی صدر ابراہیم رئیسی ءِ گڈی رسم تبریز ءَ چہ بندات بیت۔ تبریز، تہران ءُ مشہد ءَ جلوس برآمد کنگ بیت۔ صدر رئیسی ءِ ہوار ایدگہ بیران بوتگیں مردمانی میت تبریز ءَ چہ قم ءَ آرگ بیتاں، ہمودا کہ تعزیتی مراگش برجم دارگ بیت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ ایرانی قونصلیٹ آمد ءِ موہ ءَ گپ ءُ تران کنان ءَ گوشتگ، جیڑھانی اے وہد ءَ ما ایرانی حکومت ءُ مہلوک ءِ گم ءَ برابریں شریدار ایں۔ مرحوم صدر ابراہیم رئیسی امن ءِ دائی بوتگ، آئی ءِ بیران بوگ یک مزنیں ویلے۔ مرحوم صدر ءِ پاک ایران ءِ سیادی مضبوطی ءِ درگت ءَ درستیں گامگیج شموشگ نہ باں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ صوبائی اسمبلی ءَ برجاہیں دیمروی ءِ منصوبہانی تر ءُ تاب کنان ءَ چار ءُ ٹپاسی دیوان ءَ ساڑی بوتگ۔ اے دیوان ءَ محکمہ پلاننگ، محکمہ ہزانگ، محکمہ مواصلات و تعمیرات ءُ سیکرٹری بلوچستان صوبائی اسمبلی ءَ بریفنگ داتگ۔ سروزیر بلوچستان ءَ صوبائی اسمبلی ءِ دیمروی ءِ منصوبہانی التوا ءِ سرا تشویش درشان کنان ءَ کار ءَ زوت ءَ کنگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر شہباز شریف سرکاری تر ءُ تاب ءِ واستہ 23 مئی ءَ متحدہ عرب امارات ءَ روانہ بیت، ہمودا کہ متحدہ عرب امارات ءِ سروک ءَ گوں گند ءُ نند کنت۔ اے درگت ءَ بنشون ءِ گوشگ انت کہ مزن وزیر ءِ متحدہ عرب امارات ءَ پاکستان ءِ کمیونٹی ءُ سرمایہ کاری ءِ درگت ءَ گند ءُ نند کنت، چوش کہ وتی گڈی تر ءُ تاب ءَ مزن وزیر ءَ متحدہ عرب امارات ءِ صدر شیخ محمد بن زید النہیان ءَ چہ آئی برات شیخ سعد بن زید النہیان ءِ بیران بوگ ءِ سرا تعزیت ہم کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ بیگواہیں مردمانی کمیٹی ءِ رپورٹ پیش کنگ بوتگ۔ اٹارنی جنرل منصور عثمان اعوان ءَ اے رپورٹ پیش کتگ۔ جسٹس محسن اختر کیانی ءَ گوشتگ، ایجنسیانی کار کنگ ءِ سرا کس ءَ ایراد نیست، بلے ایشانی کار کنگ ءِ طریقہ کار ءِ بابت ءَ اگاں سرپدی دئیگ بہ بیت، گڑا ارزانی بیت۔ ایراد ماورائے قانون کار کنگ ءِ سرا ہست انت۔ آمید گس ءَ گوشتگ کہ 21می کیس ءَ ما گوشدارگ ءَ ایں۔ ایڈوکیٹ ایمان مزاری ءَ گوشتگ، گار ءُ بیگواہیں مردمانی کہولاں بیہار دئیگ بوگ ءَ انت، ایشاں چہ کس تنیگا کمیٹی ءَ گوں گند ءُ نند ءَ نہ شتگ۔ سندھ ہائی کورٹ ءَ بیگواہیں مردمانی بازیابی ءَ چہ ہمگرنچیں درخواست گوشدارگ بوتگ۔ رابطہ نہ بوگ ءِ سبب ءَ آمید گس ءَ پولیس ءِ سرا برانز شانی درشان کتگ۔ آمید گس ءَ گوشتگ، 10 سال ءِ تہا اے ہم تعین کنگ نہ بوتگ۔ سندھ ہائی کورٹ ءَ سیکرٹری دیمپانی ءَ طلبی نوٹس دیم دیان ءَ پرنٹ ءُ الیکٹرانک میڈیا ءَ بیگواہیں شہریانی عکس شنگ کنگ ءِ ہم کڈنی داتگ۔ سروزیر بلوچستان ءَ دگہ دو اسمبلی ءِ باسکاں پارلیمانی سیکرٹری مقرر کتگ۔ صوبائی اسمبلی ءِ پارلیمانی سیکرٹریز ءِ کچ 13 بوتگ۔ گوستگیں روچ ءَ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ حکومت بلوچستان ءِ رولز آف بزنس ءِ قاعدہ 6(4) مسلم لیگ نون ءِ اسمبلی ءِ باسک حاجی ولی محمد نورزئی ءِ محکمہ سماجی بہبود چوشکہ ہادیہ نواز ءَ بہبود آبادی پارلیمانی سیکرٹری ایر کتگ۔ جعفر آباد ءِ دمگ ڈیرہ اللہ یار ءَ سلاہ بندیں مردماں تیرگواری کتگ۔ چہ ایشی ءَ اے ٹی ایف اہلکار شہید بوتگ۔ پولیس ءَ لاش اسپتال ءَ سر کتگ ءُ پٹ پول بنا کتگ۔ زانگ بہ بیت کہ تیرگواری ءَ پد ملزم تچگ ءَ سوبمند بوتگ انت، تنیگا ہچ وڑیں دزگیری ہال نیست۔ اداروکی حکومت ءِ گیشی گندم درآمد کنگ ءِ اسکینڈل ءِ ذمہ وارانی تعین کنگ بوتگ۔ بنشون ءِ ردا مزن وزیر شہباز شریف ءَ انکوائری کمیٹی ءِ سفارشات ءِ منظوری داتگ۔ ہما وہد ءَ حکومت ءَ ہچ کسی ہلاف کاروائی کنگ ءِ سفارش نہ بوتگ۔ نوں ہم بنجاہی وزارت نیشنل فوڈ سیکورٹی ءِ چار افسران معطل کنگ ءِ منظوری داتگ۔ انٹر بینک ءَ پاکستانی کلدار ءِ مقابلہ ءَ امریکی ڈالر گران بوتگ۔ اسٹیٹ بینک آف پاکستان ءِ ردا مروچی انٹر بینک ءَ ڈالر ءِ بھاؤ 9 پیسہ ءِ گیشی بوتگ، چہ ایشی ءَ یک ڈالرے 278 کلدار 30 پیسہ ءِ سرا بند بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءِ موسم گرم بیت، چوشکہ شہر ءَ گرم ءِ دور ءَ گیشی بوگ ءِ گمان انت۔ شہر ءِ ہنوگیں درجہ حرارت 31 ڈگری سینٹی گریڈ انت، چوشکہ مروچی گیش ءَ گیش درجہ حرارت 36 ءَ بگر داں 38 ڈگری سینٹی گریڈ ءُ باندا سندھ ءَ درجہ حرارت 6 ءَ چہ 8 ڈگری سینٹی گریڈ گیشی بوگ ءِ گمان انت۔ چوشکہ روچ ءَ درجہ حرارت 42 ڈگری سینٹی گریڈ ءَ داں محسوس کنگ بیت۔ ترندیں گرم ءِ سبب ءَ جان سلامتی ءِ زانتکاراں مہلوک ءَ چہ احتیاطی تدابیر کارمرز کنگ ءِ مشورہ داتگ۔ ماہرین جان سلامتی ءِ ردا گرم ءِ دور گیش بیگ ءَ گوں جتائیں انفیکشنز ءِ خطرہ گیش باں۔ ہمے واستہ مہلوک ڈن ءَ ورگ ءُ مشروبات ءِ کارمرز کنگ ءَ پرہیز بکناں۔ جان سلامتی زانتکاراں مشورہ داتگ کہ درمعیاری مشروبات ءُ ورگ ءَ چہ معدہ ءِ جیڑہ ودی باں، لہذا مہلوک پرہیز بکناں۔ آیاں مشورہ داتگ کہ نرمیں گد گورا بکنیت، ڈن ءَ در کائیت گڑا وتی سرا چیر بدیت، آپ ءَ لاڈ بدیت، بے وجہ لوگ ءَ چہ ڈن مرویت۔ بلوچستان ءِ دمگ گوادر ءَ باڑ جنگ ءِ ہلاف کوئٹہ پریس کلب ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ چہ یک کانفرنسے برجم دارگ بوتگ۔ کانفرنس ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ چہ موقف پیش کنگ بوتگ۔ گوادر ءَ باڑ جنگ ءِ مقصد دمگی آبادی ءِ نقل و حرکت ءُ آزادیاں حد ءُ بند کنگ انت۔ شہر ءَ یک مزنیں جیلے جوڑ کنگ ءِ پالیسی سازی کنگ بوگ ءَ انت۔ بلوچستان یونین آف جرنلسٹ ءُ کوئٹہ پریس کلب ءَ پولیس ءُ ضلعی انتظامیہ ءِ نیمگ ءَ چہ کوئٹہ پریس کلب ءَ تالہ بندی ءِ ہلاف ملک گیر زہرشانی درشان کنگ ءِ فیصلہ کتگ۔ زانگ بہ بیت کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ چہ یک کانفرنسے برجم دارگ بوتگ کہ ہمے نیام ءَ کوئٹہ پریس کلب ءَ یک تالہ جنگ بوتگ۔ کوئٹہ ءَ احوالکاراں اے زہریں راہ ءِ سرا بندش قرار دیان ءَ اسمبلی ءَ چہ ہم واک آؤٹ کتگ۔ سر وزیر بلوچستان سرفراز بگٹی ءَ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ گشتانک دیان ءَ صحافیاں واک آؤٹ ہلاس کنگ ءِ سرا منت گپتگ۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، احوالکارانی تحفظات جائز اَنت۔ پریس کلب ءِ ڈن ءَ تالہ بندی ءِ درگت ءَ حقیقت درگیجگ ءِ واستہ کمیٹی جوڑ کتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان اسپیکر عبدالخالق اچکزئی ءِ سروکی ءَ بوتگ کہ دیوان ءِ بندات بوگ ءَ گوں محکمہ صحت ءِ بابت ءَ اپوزیشن اسمبلی ءِ باسک محمد صالح ءِ نیمگ ءَ چہ قرارداد ءَ پیش کنگ بوتگ۔ قرارداد ءَ گوشگ بوتگ کہ بلوچستان ءِ صحت ءِ پڑ تباہ حالی ءِ آماچ انت، صوبہ ءَ ارس ءِ فنڈ ءِ کمی ایشی درستاں چہ مستریں سبب انت۔ شہداد کوٹ ءِ نزیک ءَ دہی دمگ حاکم شاہ ءَ بگر داں مٹھئی بگر داں اگڑا داں مین روڈ ءِ حالت ہراب انت، جاہ جاہ ءَ پرشتگیں اے دگ ویل ءِ سبب جوڑ بیت۔ دمگی مردماں لوٹ کتگ گچین بوتگیں جاگیر یک چمشانکے اے نیمگ ءَ ہم بجنت۔ ہیڈ کوارٹر شہر ڈیرہ مراد جمالی ءَ چار چار واٹر سپلائی بوگ ءَ ابید شہری صافیں آپ ءِ ورگ ءِ واستہ پریشان اَنت۔ محکمہ ءَ ہمک رند آپی سر بدل بیت، بلے مہلوک ءَ ورگی آپ دئیگ ءَ سرجم ءَ بے سوب بوتگ اَنت۔ شہداد کوٹ ءُ آئی کش گوراں سورک ءَ تباہی کتگ۔ یک ماہ ءِ تہا 14 زاگ جان سلامتی آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مرگ ءِ دپار جوڑ بوتگ اَنت۔ ڈی ایچ او کمبر شہداد کوٹ سورک ءِ وڑیں نادراہی گرودار کنگ ءَ بے سوب اِنت۔ مشکل ءَ گوستگیں 25 روچاں چہ مزاسر کراسنگ پوائنٹ زیرو پوائنٹ ءِ بندش، ماشکیل نوکنڈی روڈ ءِ التوا، ناقص مٹیریل ءِ کارمرز ءِ ہوار دمگ ءَ ورد وراک ءِ چیزانی قلت ءُ گودر بارڈر ءَ اتوار ءِ موکل ہلاس کنگ ءِ درگت ءَ آل پارٹیز ایکشن کمیٹی ماشکیل ءِ نیمگ ءَ دربردیں ہڑتال ءِ کال سرا زہرشانی کنگ بوتگ۔